ܡܐ ܝܠܗ ܝܘܬܪܢܐ ܕܩܢܐ ܠܘܟ ܡܢ ܐܗܐ ܢܣܝܘܢܐ، ܘܡܐ ܝܠܗ ܡܢܕܝ ܕܡܨܐ ܠܗ ܐܗܐ ܫܘܬܐܣܐ ܕܓܫܡܢ ܠܗ ܘܬܡܡ ܠܗ ܥܠ ܐܪܥܐ، ܣܥܘܪܐܝܬ، عملياً؟ كبيرة ضروري ܝܠܗ ܐܝܡܢ ܕܚܕ ܦܪܨܘܦܐ ܦܝܫܠܗ عضو برلمان، ܩܕܡܝܬ ܟܠܗ ܗܘܐ ܚܕܟܡܐ منظمات دولية ܥܒܕܝ دورة ܬܐ ܐܢ أعضاء برلمان ܡܝܕܥܝ ܠܗܘܢ ܡܝ ܝܠܗ ܫܘܠܐ ܕبرلمان. ܘمادة 125 ܟܐܡܪܐ لهم الحقوق الثقافية والإدارية وينظم بقانون. ܟܐ ܝܠܗ ܐܝ ܩܢܘܢܐ. ܘܐܘ دائماً ܡܢܝ ܝܠܗ انتهاك ܟܘܬ حقوق الإنسان؟ مبدئياً ܚܘܟܡܐ، ܫܘܠܛܢܐ. خلاص، مؤسسات الدولة ܝܠܗ. ܐܢܐ ܩܐ ܐܝ انتهاك، يا إما ܠܐ ܩܡ ܛܒܩܝ قانون، ܐܘ ܩܡ ܛܒܩܝ ܠܗ قانون ܕܐܟܝ ܕܐܢܘ ܟܒܝ، ܐܘ أصلاً ܠܝܬܢ قانون حسب الاجتهاد الشخصي ܕܝܕܗ. ܒܣ ܐܢܝ منظمات ܝܠܗ منظمات فعلاً، منظمات حقيقية مهنية، مو منظمات ظل، مو منظمات تابعة أحزاب، مو منظمات ܕܐܬܝ ܬܕܦܝܫܝ تحقيق أجندة سلطة ܥܒܕܝ. ܐܘ منظمات المجتمع المدني ܝܠܗ مخ إعلام، ܝܠܗ السلطة الخامسة.